گرو آهي انهن چئنين تي. اسان سنڌي ايسوسيئيشن جو سڄي وشو ۾ هنن نالو ڪيو آهي، سڄي وشو ۾. جنهن مهل هنن جي ڪمپني هلي پئي، سڄو وشو ڏسي پيو ته ڪاٿو آيا آهيو؟ لاس اينجلس جي سنڌي ايسوسيئيشن جا. ڏاڍو اسان کي خوشي آهي. مان چاهيندم ته هنن جو اسان سواگت ڪيون سنڌو سينٽر جي طرفان. مان رڪويسٽ ڪندم سنگيتا کي. سنگيتا. ۽ هنن ڪجهه ٽرافيون ڪڍيون، انعام ڪڍيا. هڪ ڳالهه، جنهن مهل هنن ۾ پروگرام هلي پيو، مان ئي هنن جو انٽرويو سيٽ اپ ڪيو هو زوم تي، هنن چئني جي هڪ خاص ڳالهه هئي، اهو مان هينئر به ٿي ويو ته ان پوائنٽ تي هنن کي هڪ پوائنٽ ايڪسٽرا مليو. هنن چئني جو ڇا ويچار هيو؟ اسان کٽون يا نه کٽون، کٽ ها ٿيندي رهندي آهي، پر اسان يا سنڌيت جا ڪجهه آهي، اسان ان ۾ خوشي ٿي آهي. ڪيڏي وڏي ڳالهه آهي! زوردار تاڙيون. هاڻي مان چاهي ته هنن کي جيڪا ڪافي ملي ويندي، پر مان رڪويسٽ ڪندم پنهنجي ڀاء هري داداڻي کي. هري داداڻي هي يارن جو يار آهي. هن جي همت وڌائي. هن ۽ سونيا هن جي همت وڌائي. سونيا کي به ڌنيواد آهي، ڀاء هري کي به ڌنيواد آهي. هنن کي چيو توهان اچو سنڌو سينٽر ۾، توهان اسان جو نالو وشو ۾ ڪيو آهي، اسان توهان جو سواگت ڪيون. مان ڀاء هري کي چوندم هن کي. هنن کي سرٽيفڪيٽ به ملي هئي، سرٽيفڪيٽ به، سرٽيفڪيٽ. آيو سڀئي جو جهوليلال. جئي جهوليلال. I never dreamt or expected to. توهان کي به سنڌي ۾ نه هيو. سوچيو ڪونه ويو آهي ته ڪڏهن مون کي زندگي ۾ هي ڪرائون مل، هي ٽرافي ملندي ۽ smart grandma. Amazing. Thank you, thank you, thank you very much. Heena ji Bombay مان دل سنڌي جنهن هي سڄو ڪيو، I mean she deserves the best and she took out the best from every participant. Thank you very much, Hina ji. Thank you. Sindhi. Sindhi. ٿورو ٿورو ڳالهائيندس. ٺيڪ آهي، ٺيڪ آهي. And thank you Sindhi Association of Southern California جنهن اڄ هي سڄو هوسٽنگ ڪئي آهي. Thank you to Bhau Kanhaiya Lal ji. Thank you very much. And finally, thank you very, very much to my husband Raj for being with me all along. Thank you to my whole family, my children, my granddaughters, and thank you to all my loving dear friends in Los Angeles. Thank you for all your support and being very, very nice. Thank you. God bless us all. Thank you very much. هن کي رڳو ڊيوٽي جا هيا ڪي ميڊيا جا هيا، ڪي ڪيا هيا، سڀني الڳ الڳ هنن جا ڊپارٽمينٽ هيا. ان ۾ اسان جي شويتا جنهن کي سڄي وشو ۾ بيسٽ ميڊيا واري، بيسٽ ميڊيا واري. ۽ شويتا جي خاص ڳالهه اها هئي، جنهن ڪمپيٽيشن چالو ٿي هئي ته شويتا فرسٽ، سڀني پهريون نمبر جنهن رسپانس ڪيو پنهنجي کان، شويتا پهرين ڪئي هئي. شويتا کي سڀني ۾ پهريون رسپانس، پهريون ڪمپيٽيشن پارٽيسپيٽ شويتا. ان جي ڏاڍي سٺي اڇا آهي. هي سرٽيفڪيٽ منهنجي ماتا جي مون کي ڏاڍي خوشي ڳالهه آهي. ايڏو پنهنجي ماتا کي ريسپيڪٽ ڪيو. مان ماتا کي جواب اچو، هيء ڏسو، ٻن ٻن ماتائن جي شيوا ڪندا، ٻن ٻن ماتائن جي. ايڏي ڀاڳيشالي آهي، ڏاڍي خوشي جي ڳالهه آهي. 2 لاک تاڙيون وڄايو ماتائن لاء ۽ شويتا لاء. اچو مان هي توهان پنهنجي ڌيء کي چئو اچو، ٻئي واڌائي نمبر، واڌائي نمبر. اچو اچو. اولاد سڀئي چئو جهوليلال. اولاد سڀئي چئو جهوليلال. منهنجا تاڙيون وڄايو. جئي جهوليلال. چيٽي چنڊ جي ڪروڙ ڪروڙ واڌايون. هي سونهرو موقعو آيو ڪي اسان سڀ وري گڏيا آهيون ۽ ڀڳوان جي ديا سان ڪووڊ به. ٿوري روشني ڏسڻ آئي آهي ڪي هاڻي اڳيان ترقي ٿئي پئي، هن جي ڪري اسان سڀ گڏيا آهيون. هن پيجنٽ جي لاء مان سڀني کان پهريون پنهنجي ستگروء کي شڪر ڪندس ڪي اسان کي اهڙو لائق ٺاهين ڪي اڄ اسان هتي بيٺا آهيون. پوء ته اسان جا مائٽ جنهن اسان کي اهڙو قابل بنايو ڪي اڄ اسان دنيا جي سامهون پنهنجي فيمليء سان گڏ ٻنهي ڀائرن سان گڏ هتي بيٺا آهيون ۽ پنهنجي فيمليء جي سپورٽ سان ڀائر، ڀينرون، ٻار، گهوٽ سڀ اچي ويا هن ۾ ۽ سڀني کان وڏي فيملي جيڪي ٿيندا آهن friends that are like family ۽ جيڪي هتي بيٺيون آهن اهي سڀ منهنجي فيمليون آهن، انڪل ڪنايا، انڪل دادلاڻي ۽ توهان سڀئي جيڪي هتي آيا آهيو. اسان توهان جي سامهون ئي 20 سالن کان 25 سالن کان ايندا آهيون، هڪ ٻئي کي سڃاڻيندا آهيون ته مون کي ڏاڍي ڏاڍي خوشي ٿي آهي ڪي اڄ اسان کي هتي سمان ڪيو ويو آهي ۽ سنڌو سينٽر جو جام جام واڌايون ڪي توهان اسان جو سمان ڪيو ۽ مان مون کي ڪجهه ڏيڻو آهي انڪل دادلاڻي کي ۽ مان سڀني ونرس لاء فلاورس کڻي آئي آهيان ته پليز مان پنهنجي ٻارن کي رڪويسٽ ڪندس ۽ مسز بينا شهدادپوري دليپ سنڌي جي جيڪي ڊائريڪٽر آهن انهن جا ڪروڙ ڪروڙ شڪرانا ڪي هنن اهڙو آرگنائيز ڪيو ورچوئل جيڪو هاڻي ورلڊ رڪارڊ ٿي رهيو آهي ڪي فرسٽ ٽائيم هنن 56 ليڊيز کي گهرايو ورچوئلي ۽ سڀني کي انعام مليا ۽ هنن جو ثبوت آهي ڪي اسين چار اڄ هتي بيٺا آهيون ايڏو پريان ٿي ڪري به ته ورچوئل ۾ ڏاڍي طاقت آهي ته اچو ته سڀ سنڌي گڏجي چاهي ورچوئلي پنهنجي گهر مان ئي پنهنجي سنڌيت کي اڳيان وڌايون، سنڌي آهيون، سنڌي ڳالهايون ۽ مهر درشٽي پليز. اولاد مليو جهوليلال. شڪر thank you سڀ. ڀائو هري. اچو توهان کي سڀئي چئو جهوليلال. ڏاڍو سٺو ڏاڍو سٺو ڏاڍو سٺو. انڪل دادلاڻي. هري دادلاڻي. جئي جهوليلال. سدا بهار. اولاد سڀئي چئو جهوليلال. سونيا. جئي جهوليلال. سڀني کان پهريون مان Sindhu centre, Sindhi association of southern California, my brother in law mister Hari Lalani ۽ Kanhaiya uncle کي thank you چوڻ چاهيندم جنهن هي سڄو ڪوآرڊينيٽ ڪيو اسان جي لاء. هن کان پوء مان هينا شهدادپوري ۽ انهن جي آرگنائيزيشن دلير سنڌي کي thank you چوڻ چاهيندم جنهن هيترو وڏو پروگرام گلوبل ليول تي آرگنائيز ڪيو ۽ اسان سڀني کي موقعو ڏنو ڪي اسان گلوبل پليٽ فارم تي اچون. Last but not the least I want to thank سڀني ساهيڙين کي هتي ۽ سڄي فيملي جيڪا سڄي ورلڊ ۾ ڦهليل آ اسان جي فرينڊز اسان کي انڪنڊيشنل سپورٽ ڏنو، ڪمينٽس، لائڪس، تمام گهڻي همت افزائي ٿي. ڪجهه پرايورٽيز جي ڪري مان ايترو ٽائيم ڪونه ڏئي سگهيس هن پيجنٽ ۾ پر جيترو به ٽائيم ڏنو مان تمام گهڻو انجوائي ڪيو ۽ ضرور ڪجهه سکيو. Thank you so much. جئي جهوليلال. هاڻي مونيڪا جي لنگڙا مونيڪا مونيڪا بچڻ لنگڙا آواز سڻي ٿو جهولي. Give a big hand. آواز سڀئي چئو جهوليلال. هنن کي رنر جو تاج مليو. شوردار ڪيو. هن تاج کي پائڻ لاء مان رڪويسٽ ڪندم اسان جي ڀيڻ وديا ڀواني ۽ روپا دادا لڳ ڏيو اچي ڪري هن کي تاج پايو. جي آواز سڀئي چئو جهوليلال. زوردار تاڙين سان سواگت ڪيو. زوردار تاڙين. آواز سڀئي چئو جهوليلال. زوردار تاڙين لاء آواز سڀئي چئو جهوليلال. Very good. ڏاڍو سٺو ڏاڍو سٺو. جئي جهوليلال. جئي شري ڪرشن. توهان سڀني کي منهنجو هري اوم. سڀني کان پهرين مان پنهنجي راڌي ڪرشن کي thank you چوڻ چاهيندس جنهن جي ڪري اڄ مان هتي بيٺي آهيان. Thank you Sindhi association of southern California جنهن اڄ چيٽي چنڊ جي سيليبريشن جي ڏينهن اسان جو سمانت ڪيو آهي. Thank you Daler Sindhi global beauty pageant and Hina ji جنهن اسان کي اها پليٽفارم ڏنو آهي جتي اسين سنڌي جو پرچار ڪري سگهون. Thank you family and friends جنهن مون کي سپورٽ ڪيو آهي منهنجي هن journey ۾. Thank you very much. او منهنجو کٽي آيو خير سان، او منهنجو لڙي.